تو جنے کہ موت کے شو گڑا پدا وتارا ماری کنت۔ وقتی کہ جنے موت کے وتارا گوجی کنت، اللہ بزاں واقعہ صحیح ہے نا؟ مثال اگر گوجی بوتا ملکی باغی جتا، تو آرا خدا جتا، شومیا جتا، ہما پیروکار کے آرا کلام و ربانی بجنا، ترا کئے گو شومے چک وتارا گوجی بکن؟ ترا کلام و ربانی بجنت۔ کتگی وتارا گوجی شوم و شانزا نو آئین وت صحیح علاقے پریشان کتا۔ گوجی ما بوتی نے، گرک بوتی نے، ترا کس نہ جت۔ نو وتارا گوجی کتگی۔ سمجھتے نا؟ تو ای وڑیں شوم و شانزائیں جن کہ شانا کلام و ربانی بجنت، وت بھی ذلیل، دنیا بھی ذلیل کتا۔ مخلوقاتانی پساں کشے ظالم۔ اے پس، اے پس، اے عیدا، اے ہر یک پسے 40 40 ہزار، 50 50 بیچارگاں عیدی نہ تو کشے شوم و شانزا۔ اے تئی کشگ واسطہ ایرا اے نازاکی مخلوقانی پلن تو بونو دیے ترا کلام و ربانی بجنت۔ نشتا و شومی کنگا، اے اتکن ترا جنت، ترا کلام و ربانی بجنت۔ ای وڑیں شوم و شانزا نقصان دیاں مردمانا، مردمانا تکلیف دیاں۔ قسم خدا ہے، اشاں من وت نگوشی بن بلائے، لیکن اگر مردم آتکا خدا ہے قسم انت، من اشانی گوما جنگ کیا، فتح شکست رندی گپی، من شوبازی نہ کنگا ہوں کہ من شوبازی کہیں کہ من نکشتا بے نہیں۔ چی کار چشیں عادت منی نہیں۔ لیکن یاد بدار، جناں گوہ وارتا، گوہ کہ انسان آرا تکلیف بکن۔ یہ قرآن اللہ موجود ہے۔ سمجھتے نا؟ اللہ قرآن موجود ہے۔ یہ قرآن ذریعہ چی تو جنارا، مطلب چی جنارا اگر حقیقت تک دے تو قرآن بوانے۔ تو یقین بکن اللہ پاک فرمانی، یہ قرآن آرا اگر من کوہ سر نازل کتے، کوہ لرزتگا، تش تش بوتگت۔ تو دیستگت کہ ہما کوہ لرزتگا، ٹکر ٹکر بوتگت۔ قرآن تو بوان تو صحیح، قرآن آ بجانی جنارا تو صحیح، گڑا زان کہ منی سیر آرتا چون چانک در کیت۔